هينئر آيا آهن سڀ کائو ها مٺائي جا. توکي ڇا چوندا آهن ڪهڙو نالو سڏيندا آهن پکالي. مون کي حاجي پکالي. حاجي پکالي. ها خاصخيلي. ها هائو. گهڻا پوء مزوري آخر ۾ گهڻو پئسا ڏينداسين گهڻا. مزوري مون کي گنج ملي وڃي ڏهه 12 هزار ملي وڃي 15. گهڻي عمر اٿئي. عمر منهنجي آهي 52 سال. تو ضياء الحق ڏٺو هو؟ ضياء الحق ڏٺو هو. ڪنهن جي مهانڊي تي هو؟ اهو منهنجي مهانڊي تي هو. ضياء الحق تنهنجي مهانڊي تي. ٻيو ڪهڙا ڪهڙا هوائي جهاز ۾ ڪريو هو جيڪو مري ويو. آن جي ڳوٺ ڪريو جا. ڀلا ڀٽو صاحب ڏٺي؟ ڀٽو سائين اهو مرحوم ڀٽو هو. ها بي انهي وري بي نظير صاحب هڪڙي هينئر هينئر ڪهڙا آيا آهن؟ ها هينئر ڪهڙا آيا آهن؟ هينئر آيا آهن سڀ کائو. ها ها مڃ مال ڀيڙو ڪري غريب ڀلي پيا ڌڪا کائين. ايڏو وات سوئر جهڙو اٿن ڄرڪي جيڏو. ها ها وڏو ڄرڪي جيڏو وات اٿن. ميان غريبن کي ڀلي اٽو به نه ملي پاڻ سائين ڪير ڪير؟ اهي وڏا جيڪي هينئر آفيسر ٿيا آهن. ڪهڙا ٿيا آهن؟ هڪڙو اهو سائين هي ڇا نالو آهيس اهو ڪو رانديڪن وارو رانديگر عمران خان. عمران خان. ۽ ٻيو ۽ ٻيو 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 به آهي اهو جيڪو کائو پٽ آصف زرداري معنيٰ وڏو ڄرڪو اٿئي اهو. هائو. ڪڏهن کان وٺي اهو ڄرڪو ٿيو آهي؟ اهو بس اهو جيئن بادشاهي لٿو آهي چڙهيو آهي تيئن بس ڄرڪو آهي ٿيو آهي باقي. هاڻي ووٽ ڪنهن کي ڏيندو آهين؟ آئون ووٽ پيپلز پارٽي کي. پوء وري چئي ٿو ڄرڪا نه وري ووٽ به ڏيندو. جيئو ڀٽو. ها. ها پوء ڪنهن جا به کڻي ڪتو بيهي رهي. ها. پوء آهي ته ڀٽي جو نه. ووٽ ڀٽي جو ها. باقي هاڻي. پوء ڪير به بيهي ڀلي گڏا بيهي رهي پي پي ۾ آيو اهو پي پي وارو آهي. ان کي تون ووٽ ڏيندو. ان کي ڏيندس.